السلام عليكم، مرحبا بكم. ان شاء الله تكونوا كلكم بخير وعلى خير. اليوم ان شاء الله جبت لكم وصفه حتعجبكم بالبزاف. سي لا غوسيت ديال مقرمشات ولا لو جور دي شيبس. كاين يقولوا لهم قريشلات، كاين يقولوا لهم فريقسات، كل واحد كيفاش حيقولوا لهم. هما سي ان جور دو سالي ولا مملحات ناكلوهم في بدايه الاكل كوم ان ابيرو، يجوزوا بزاف هايلين. دونك ما عليكم غير باش تقعدوا معايا وتشوفوا لا فيديو ديالي حتى لافا وتشوفوا العجينه اللي حنخدمها. نفس العجينه حنخدم 3 اشكال ب3 انواع ولا نكهات مختلفه. دونك نبدا على بركه الله. العجينه ديالي الاولى اللي حنخدمها لهاد القريشلات ولا الفقيقسات ديال العجينه ديالي اللي حنسحقها هي عجينه وحده مع لافا. حنزيد نكهها بنكهات مختلفه. Donc j'ai une seule pâte à préparer mais avec des autres parfums. Donc je prépare la pâte et à la fin je vais rajouter les parfums ou bien les goûts que je veux rajouter pour cette recette là. Donc je commence par les ingrédients. نسحق الفرينه. Donc j'ai besoin de la farine, environ 500 grammes de farine. Donc حوالي 500 غرام ديال الفرينه. 3 حبات فرماج ولا جبن. Donc 3 fromages. J'ai utilisé de la vache qui rit. J'ai besoin aussi 120 غرام ديال الزبده بحالة الغرفه ولا 120 غرام de beurre mou. حبه بيض donc un œuf. Un sachet de levure chimique ولا كيس الخميره الكيميائيه اي ما يعادل 8 غرام. هنا حبه بصل تكون غابي وتكون ماشي دي مورسو، تكون غابي ترجع لكم جاريه. كما نسحق تاني نص كاس ديال الزيت. دونك لا موitié d'un verre d'huile de tournesol et j'ai besoin d'un oignon bien mixé. دونك نجيب هكذا ان ريسيبيون. دونك ما عليا غير باش نجيب هذاك لو فروماج ديالي ولا هذاك الفرماج ديالنا، غير هكذا نحلوهم في 3. فوايي نزيد هذيك الزبده كيما نزيد تاني هذاك الزيت. هنا j'ai pas rajouté le sel parce que le fromage déjà il est salé. donc هنا انا ما زدتش الملح لان المكعبات ولا المثلثات ديال الفرماج ديالي ديجا فيهم الملح. اللي يحب يزيد الملح يزيد الملح كما نقولوا. le sel c'est toujours au choix. vous pouvez rajouter, vous pouvez diminuer, c'est comme vous voulez. donc je mélange tous les ingrédients comme ça هكذا. من بعد ما درت كاع الزبده ديالي ذوبتها ودخلطت لي مع الزيت والفرماج. دونك انا هنايا ما عليا غير نزيد هذاك البصل. دونك جو راجوت لي زونيون. بس si vous voulez utiliser des échalotes c'est bien aussi. ونزيد هذيك الحبابيط. en fait ma pâte elle va être sablée. حتكون العجينه ديالي مرمله، تكون دوب في الفم هكذا. دوك ما عليا غير نزيد بشويه هذيك الفرينه حتى ونتحصلوا على العجينه ديالنا هكذا. دوك نزيد هذيك لا لوفور شيميك ولا الخميره الكيميائيه ونجيب نزيد الفرينه غير بشويه حتى وين تحصلوا على عجينه تكون متماسكه. هكذا حتى وين تحصلوا على عجينه حتكون متماسكه. donc elle n'est pas collante, elle n'est pas très dure. donc j'ai utilisé entre 400 et 450 grammes de farine.
دونك استخدمت حوالي 400 حتى ل 450 غرام ديال الفرينه، كل واحد وكيفاش قادرين تلحقوه حتى ل 500 غرام ديال الفرينه. دونك انا ما عليا غير باش نحي هاد الفرينه على جهه. دوك بقات لي هاد العجينه، ما نعجنوهاش، هاد العجينه ديالنا ما تتعجنش، لازم نلموها غير بيدينا. دونك on doit pas pétrir cette pâte là, on doit la ramasser juste avec les bouts de doigts. Et maintenant je vais la partager en 3 parties هكذا pour الثلاث اجزاء باش يكونوا باش نكهوهم بالنكهات ولا لي غو ديفيرون ديالنا. النكهه الاولى اللي حنخدم دي بيكونت ولا الحارين. Donc pour les piquantes, j'ai besoin une cuillère à soupe de l'huile pimentée. Donc ملعقه كبيره ديال الزيت الحاره، اللي ما عندوش يقدر يدير الفلفل الحار. كيما نسحق تاني une cuillère à café ديال البابريكا ولا فلفل احمر، مغرف صغيره ديال الفلفل الاحمر. كيما نسحق تاني مغرف صغيره ديال الهريسه تكون بيان معمره هكذا باش يكون عندي الذوق ديال الحار. دوك انا ما عليا غير باش نخلط كاع هاد المكونات هكذا. من بعد ما خلطتها كليا، دوك ما عليا غير باش نجيب وحده من هذيك العجينه ديالي، نفتحها هكذا ونزيد لها هذا الخليط ديالي هكذا، ونخلطها كاعيتك مع العجينه ديالي هكا. حتمد لها تكتسب اللون en même temps تكتسب الذوق تاني ديال الحار. donc comme ça elle va avoir une couleur rouge et en même temps elle va obtenir le goût pimenté. هكذا كما راكم تشوفوا. دوك انا ما عليا غير باش نفتحها ولا نحلها. je vais l'étaler une épaisseur maximum 2 ملم على السمك على الاكثر 2 ملم هكذا. بعد ما حليتها رقيقه، دوك انا ما عليا غير باش نجيب هاد لاغولات ونقطعهم هكذا طوال وحنديرهم على شكل مثلثات bien comme des petits triangles. هكذا نقطعوهم غير صغار على شكل مثلثات ونحطوهم داخل الصينيه ديالي. جو لي ميتر دون مون بلاطو. النوع الاول ديال المملحات ديالي هادو هما، زينتهم بالجلجلان. دونك je les ai décorés avec des grains de sésame. Je vais les mettre dans le four à 180 degrés environ 10 à 12 minutes et on va surveiller la cuisson. donc نحطهم يطيبوا لي على 180 درجه حوالي 10 حتى 12 دقيقه، مي نقعدوا نشوفوهم كيفاش يطيبونا باسكو رقاق. كما راكم تشوفوا حنا درت 2 سنينات ثوم ولا 2 غوس داي، نزيد عليها de l'origan, une cuillère à café, aussi le thym, هكذا الزعتر. كيما نزيد عليها تاني شويه ديال الزيت، un tout petit peu de l'huile de tournesol هكذا. نخلطهم كاعتي نفس الشيء. نجيب العجينه ديالي
ونحلها ونخلط كاع هاد المكونات ديالي. هذا هو النوع الثالث ديال المقرمشات ولا المملحات ديالنا بالاعشاب والثوم. دونك انا درتهم على شكل ورقات، لكل واحد كيفاش يحب يدير الشكل ديالهم. moi je les ai fait sous forme de feuilles et chacun comment il peut les faire. Donc je vais les mettre dans le four déjà préchauffé à 180 degrés environ 10 à 12 minutes. donc كيما الاولين 10 حتى 12 درجه على 12 دقيقه على 180 درجه. ونزيد نكمل معكم النوع الثالث. النوع الثالث والاخير واللي هو النوع بذوق الجبن والزيتون الاخضر المقطع قاعدك صغير هكذا. donc le dernier goût que je vais préparer ou bien la dernière partie là de ma recette, je vais préparer sel au fromage et des olives vertes coupées en tout petits morceaux. Je ramène la dernière partie de ma pâte. نزيد عليها هذاك الجبن ولا الفرماج كيما نزيد عليها هذاك الزيتون. نخلطوا كل المكونات. نفس الشيء نجيب نقطعهم كاع على شكل مستطيلات. donc je vais les couper sous forme des rectangles. et après je vais les mettre au four à 180 degrés pendant 10 à 12 minutes. après نطيبوهم على 180 درجة حوالي 10 حتى 12 دقيقة. كيما راكم تشوفوا كملت لا فيديو ديالي. طابوا لي 3 انواع ديال القريشلات ولا الفقيقسات ولا المملحات كيما حبيتو تسموهم. خرجوا بزاف هايلين، خير من اللي حتشروهم من برا. صحيين هايلين يقرمشوا ما شاء الله، وماشي من نوع اللي يابسين. كيما راكم تشوفوا يدوبوا في الفم مرملين تالمون كي سون صابلي هكذا. دونك ما عليا غير باش نقول لكم خلاص لا فيديو تاع اليوم، ما عليكم غير باش تابونيو وديروا لي ان لايك وبقاو على خير.